بسم الله الرحمن الرحيم. في هذه الحلقة سنتكلم عن اشتقاق الدوال المثلثية Derived Trigonometric Functions Derivative Function Trigonometric. فوضعا للحفظ، هناك العديد من اشتقاق الدوال عليه بأن تكون محفوظة عن ظهر قلب، لهذا ذكرت هذه الطرق لاستذكار اشتقاق الدوال بدون حفظ، فقط باستذكار هذه الأشكال. Au revoir l'apprentissage par cœur. Il y a plusieurs dérivés des fonctions qu'il faut apprendre par cœur. C'est pour cela que j'ai créé ces méthodes pour mémoriser les dérivés des fonctions sans les apprendre. Il faut seulement mémoriser ces schémas. Pour la mémorisation, c'est moins à l'intérieur de O, l'écriture de O minuscule. للاستذكار c'est ناقص داخل O، كتابة O مصغرة. التاء ناقص عبارة عن خط، وأصغر خط يضم نقطتين. Dérivé de sin de x, c'est cos x, c'est inversé. Dérivé de cos de x, c'est moins sin x. Dérivé de tangente de x, c'est sec au carré de x. Dérivé de cotangente de x, c'est moins cosec x. Dérivé de sec x, c'est sec x fois tangente x. Dérivé de cosec x, c'est moins cosec x fois cotangente x. اشتقاق سين x تساوي كوس x، سي مقلوبة. سين تشبه في النطق حرف سين بالعربية. اشتقاق كوس x تساوي ناقص سين x. اشتقاق طنجنت x تساوي سك مربع ل x. اشتقاق كوتنجنت x تساوي ناقص كوسك مربع ل x. اشتقاق سك x تساوي سك x في طنجنت x. اشتقاق كوسيك x تساوي ناقص كوسيك x في كوتنجنت x. اشتقاق الجيب س تساوي جيب تمام س. اشتقاق جيب تمام س تساوي ناقص جيب س. اشتقاق دل س تساوي القاطع مربع لس. اشتقاق دل تمام س تساوي ناقص قاطع التمام مربع لس. اشتقاق القاطع س تساوي القاطع س في ظل س. اشتقاق قاطع تمام س تساوي ناقص قاطع التمام س في ظل تمام س. للاستذكار، الفرق بين الكتابة بالإنجليزية والفرنسية: حذف لي زاكسون، حذف الحروف الأخيرة، حذف الجانب الأيمن لكي، حذف النصف الأعلى لأو. حذف الحرف الأخير مع حذف الجانب الأيمن السفلي لأو بدوران 180 درجة. Pour la mémorisation, la différence entre l'écriture en anglais et en français: supprimer les accents, supprimer les dernières lettres, supprimer la partie droite de Q, supprimer la partie haut de O.
Supprimer la dernière lettre. Supprimer. En bas, la partie droite de haut avec la rotation de 180 degrés. وهذه المصطلحات باللغة العربية والإنجليزية والفرنسية. Dérivé de sin, c'est cos. Dérivé de cos, c'est moins sin. Dérivé de tangente, sec au carré. Dérivé de cotangente moins cosec au carré. Dérivé de sec, c'est sec tangente. Dérivé de cosec, c'est moins cosec cotangente. شقاق س تساوي كوس. شقاق كوس تساوي ناقص س. شقاق طونجونت تساوي سك مربع. شقاق كوتونجونت تساوي ناقص كوسك مربع. شقاق سك تساوي سك في طونجونت. شقاق كوسك تساوي ناقص كوسك في كوتونجونت. جيب شرطة س تساوي جتا س. جتا شرطة س تساوي ناقص جا س. دا شرطة س تساوي ق مربع س. داتا شرطة س تساوي ناقص قتا مربع س. ق شرطة س تساوي ق س في ض س. قتا شرطة س تساوي ناقص قتا س في ض س. وهذه المعلومات لمعرفتها. Ce sont des informations à savoir. وبالله التوفيق.